أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليك يا مولانا يا صاحب العصر والزمان ينتن مؤمنين مؤمنات خدمتانك أرز سلام وأدب السلام عليكم ورحمة الله درين ودا با ماه مبارك رمضان اسكوريانوك مختصر كلمات خدشي ينتي خدم الله تقديم بس ينتن اختت بچد يراننا هم غتی رسم یود هم ادبی سان دیو چالد کی مهمان چی نغتان زنبنا مهمان چی غتی نغا یودنا یا غتان یا چی مهمانی لچد نکتو یوم می وقت انو لسکل بچین ودا زرچین خدا حافظی بچین دینا وکرن ماه مبارک رمضان دی فردموچن الزاونا نسبت لان کی خدا یرسان مزاد پس غتان مهمانی مینگنا کرز دعوت تانسان و غتان بلائی بسان سفره دسترخان رحمت و نعمت ایران غتین مچاسونان والدر بچاسونان دیفرد موچن الزاونان غتن بربچا دیفرد موچن الزاو غتیشی تنگنوگنا بربچا یود پاو دیونا نسبالان زوات معصومین علیهم السلام از دیانا ادب پو رعایتنا سترونلوکس بزربو ایران یاد تنگد و هم کنتس سترونلوکس باد پا و هم غتنان کنتی دعانا درود کن که دلزی وداع بارن یوم مسون ستان دیونی زریکا دی فردمو چانل زاونان وداع بس یجوزر و دی ادب پر رعایت بس زرنگتان دستور تان بچاشد فیق پیشتان یود امام سجاد علیه السلام فیق پیشتان غتان وداع مفصل دعا وارد سونسیود که حضرت فیق الصحیفه سجادیه 45واں دعا پینوک منا لیک سنا مفصل نیم بو ماه مبارک رمضان اسکورانوک دیل زی نعمت کنی بارانوک و مختلف مطالب کن غتنگا وداع با ماه مبارک رمضان دی دعا پینو غتنگا مطالب یاد تنگ بچاسون ست گویا زنده انکنی یک شخص چگنا بربچانه چوس امام فقپوز دی فرد موچن زاول سلام تنگ چگ جملات من منگمینوک دی فرد چنل زیک سلام ارزا بینچیک خدا حافظی بید السلام علیک یا شهر الله الاکبر و یا عید اولیائه سلام دوک خدای چھو ان میود پی شرافت ان میود پی دل زیکا سلام دوک شک درود دوک یعنی خدا حافظ عرب پز خدا حافظی به یجوزر به وقت انوان لفظ سلام کلچا این لو السلام علیک یعنی خدا حافظ وداع زرنچی یجوزرنچی دی فرد مزل زام الله خطاب بنچی کسل مولد لی خدای اولیان دوستان کن عید یریکا درود دوک و خدا حافظ السلام علیک یا اگرم مسحوب من الاوقات و یا خیر شهر فی الایام والساعات لجغنا لحظات کن گنگ بسن بہتر ان میود پیلزا بہتر نا لیکسن الحقمو ان میود پی ماہ مبارک رمضان خدا حافظ السلام علیک وعلى ليلة القدر التي هي خير من 1000 شهر سلام دگ یریکا لماہ مبارک رمضان سلام دگ دچھن پہ کا کی زستون چک بسن ریلبا اینن که شب قدر اینن یری شب قدر این موید پیدی چند کنی که سلام دگذره دی طرفه که امام سجاد فقپس دی فرودمو چنل زاولا سلام تنگت خدا حافظی بینچی یجوزرد یران نغسن وداع بوس لسکل بوس ماه مبارک رمضان واقعا دی فرودمو چنل زاونا چوس نتا یال زیون چایی نجو گرجو چام چی دل زینو یران خدا یرسان مزاد پی طرف لتوجه چیندوک چام چنگت از دعا درود به توفیق چیندوک چام چی یران فیق بچا چیندوک خدا زرچا چیندوک غت سانس نین تانس زیر خدا حافظ لماہ مبارک رمضان یران نبر بچایت پاو چن رازی مید اما بر بچانا خدا حافظ اللهم إني أفتتح الثناء بحمدك تنكن
دعای افتتاح ضربت بین خدا حافظ لدعای افتتاح ماه مبارك رمضان. اللهم إني أسألك من بهائك بأبهاه وكل بهائك بهيم سهري وقد بك تنزري وقد بك دي دعا كن زربت بين خدا حافظ لسهري ماه مبارك رمضان. افطاري وقد بك اللهم لك صمت وعلى رزقك افطرت وعليك توكلت. لذكر شريف بزر افطار باطن يجل افطار ماه مبارك رمضان. شبهای قادرانوک دعای جوشن کبیر ضرب توفیق چین الغاث الغاث خلصنا من النار يا رب. دي دعا کن خدای کنت سلبت مین در یران از خدا حافظی بوس لدعای جوشن کبیر ماه مبارک رمضان. خدا حافظ. شب قادرانو گونی کا قرآن کن کورین قرآن ناطق نسامید توسل لکورین خدای کن تلبت من بك يا الله بمحمد بعلي بفاطمة بالحسن بالحسين عزيز زهرا حسين واسطة نستر لكورة تلبت بين أبيرانا غزل هسكلنا يجزير خدا حافظ لشب قدر ماه مبارك رمضان. امام سجاد فيقبض السلام عليك زرين چيك دي لفظ سلام بيك ودانا يجزرين خدا حافظي بانا حقير ذهن پوچھے دھیگ ودا چگی طرف لا معمولا گا ودا چگی مصیبت ذکر بنا گنگ ذہن چچین دینا ودا پہ طرف لا دی ودا پہ یاد بزر یرانگا سفارش سوسیود دی ودا پہ گاوین ودا امام حسین روز عاشورا کربلا ودا پوی کربلا ینوگ ودا یزدنا لفظ سلام پیک خدا حافظین ودا تنسکنین چک بگارین امام حسین فیق پیلو چبیت پا جوان حضرت علی اکبری فیق پا مرکبی کنر چسمت سیک زمفی وقت پیکین بابا امام حسین لخطاب بین کسلمز یا ابتا علیک من السلام چسپا نرینچن بابا علی اکبر از خدا حافظی بیت نی آخری سلام پویری کدوکشک بابا yang wida chik sayod دینا لفظ سلام پیک خدا حافظین الهسکل بس کنین دوگا ودا پوین امام حسین کری فیق پی ودان الهسکل پوین وقت تمام رنچن کن گنگ مار جسمت سی کزم سے تھنگ منام خیمہ گائے طرف لسکیوت نکسل موز یا زینب یا ام کلثوم یا سکینہ یا فاطمہ علیکن من السلام لنگرنچن استری موچوچون نبو موچوچون آخری انتان ودان حافظی بایو سین
امام حسین از گنگ من الاسکل باس میدان طرف لسکیود دشمن کن آیات جگت هموتاز تمیر کلیانو خیمه گای طرف للوکسناس کتن مبس صدا جگتن ملو الله اکبر الله اکبر چیاجو کسل مولی اللوستری موچوچون نبو موچوچون لا لرنچانون ینتن جگز مجیس ینتن دوس مدوس درنگ حسین زنده یالله میگیوتو اما یک وقت دسکت پیومنیت بن زینب نباقیرین چند کنیر نیکا وقت چکتوند زینب نباقیرین چند کنیر نیکا حسین صدا پیوم ملو زینبی فیق بطل زینبی یک اسکیو تلتن نچی تومد چی بسن حسین صدا پیوم نوک وشم رجالس على صدري ملعون شمير مباري يلومي صندوق بكبيس زينب لدهم ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون خدایا بحق وداع امام حسین نرجل مزینب ماہ مبارک رمضان بناچ آخری ودا قرار متو یا اللہ ارے تعدنا تمین سایند ماہ مبارک رمضان ناچان تھوک پہ قسمت شزد بوز یا اللہ خدایا امام زمانی فنق پہ ظہورا تعجیل شزد بوز تمام حاجت مندان کن حاجت روا شزد بوز مریض شفا شزد بوز اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين برحمتك يا أرحم الراحمين.